الله عليڪ يا رسول الله صلي الله عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله صلي الله عليڪ يا رسول الله صلي عليڪ يا رسول الله صلي الله عليڪ يا رسول الله صلي الله عليڪ يا رسول الله صلي الله عليڪ يا صلي الله عليڪ يا. اڄ 15 جمادي الثاني بروز آچر آباد ۾ حضرت سچل سائين جي رحمت الله عليه جي فقير سائين بابا عبدالله فقير سومرو جي مزار تي سندس ايصال ثواب خاطر نبين جي سردار حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي لک صلوات سڳوري پڙهي ٿي وڃي. يا الله توکي واسطو آ مٺي محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جو ۽ اما فاطمة الزهرا سلام الله عليها جو واسطو ٿي سائين بابا عبدالله فقير سومرو سائين کي جنت الفردوس ۾ آقا ڪريم جو پاڙو ڪچهري غلامي نصيب فرما ۽ سائين جي ٻچڙن جيڪو هي اڄ خير جو پروگرام ڪيو آ هنن جي غلامي قبول فرما. سائين غلام حسين سومرو سائين، ڊاڪٽر سجاد علي سومرو سائين جي غلامي، نثار سومرو سائين جي غلامي قبول فرما. ارشاد احمد سومرو سائين، سائين جي سڀني ڀائرن جي غلامي قبول فرما مولا. صلي الله عليڪ يا رسول الله صلي الله عليڪ يا رسول الله يا رسول الله صلي الله عليڪ يا رسول الله صلي الله عليڪ يا رسول الله صلي الله عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله اللهم صل علي محمد وآل محمد صلي الله عليڪ يا حبيب الله.